کوئٹہ ءِ دمگ اسپنی روڈ ءَ پولیس موبائل ءِ سرا ناشناسیں مردم ءِ ارش، ارش ءِ آسر ءَ دو پولیس کارندہ ٹپی بوتگ۔ دوئیں ٹپی کارندہ طبی کمک ءِ ہاترا سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چریشی ءَ پد سی ایم ایچ ءَ برگ بوتگ اَنت۔ ٹپی پولیس کارندہانی جاور چہ ہترہ ءَ ڈن اَنت۔ ایڈووکیٹ جنرل اسلام آباد ءَ رانا شمیم ءِ نام ءَ ای سی ایل ءَ ہوار کنگ ءِ واستہ چیف الیکشن کمشنر اسلام آباد ءَ نمدی۔ ایڈووکیٹ جنرل اسلام آباد ءِ نیمگ ءَ دیم ءَ داتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ رانا شمیم ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ توہین عدالت کیس موجود اِنت۔ دومی نیمگ ءَ رانا شمیم ءَ شوکاز نوٹس ءِ پسہ جم داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ بے روزگاری، گران بہائی ءُ نیزگاری گیش بوتگ، مہلوک جنجالانی آماچ اِنت، سسٹم ءِ تہا دزمانجنی ءِ سبب ءَ مروچی ملک ءِ بدیں جاوراں۔ داں وہدے آئینی نظام ءِ تہا دزمانجی ہلاس کنگ نہ بیت، ملک دیمروئی نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ یوم پاکستان ءَ مہنگائی مارچ کنگ ردیں فیصلہ ئے۔ 23 مارچ ءَ پیسر اسلام آباد ءَ راہ بند کنگ باں۔ اپوزیشن لانگ مارچ ءِ تاریخ ءَ بدل بہ کاں، پاکستان ءِ روچ ءِ درگت ءَ لانگ مارچ ءِ جار جنگ ملک ءِ نفع نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ لین ءِ نیاد ءَ 4 کلدار ءِ گیشی گوں مہلوک ءَ مزنیں ظلمے، I am F ءِ غلامی ءِ مزنیں ثبوتے۔ لین، پٹرول ءُ گیس ءِ نیاد ءَ گیش کنگ ءُ ٹیکسانی تہا گیشی کنگ I am F ءِ غلامی ایں۔ سرکار ءِ اے گامگیجاں رد کنیں۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پاکستان ءِ تیوگیں ماس پارٹیاں گوشتگ ات، گوادر پاکستان ءِ دیمروئی ءِ گیٹ وے ایں، بلے ادا دریا ورد ہمک وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ اے دمگ ءِ دیمروئی ءِ اولی حق گوادر، مکران ءُ بلوچستان ءِ مہلوک ئیگ ایں۔ بلوچستان ءَ 65 درسد کرپشن بوگ ءَ ایں۔ بلوچستان ءَ بلدیاتی گچینکاری جماعتی بنیاد ءِ سرا باں ءُ ووٹنگ مشین ءِ کارمرز کنگ ممکن نہ ایں۔ بلوچستان کابینہ ءِ وزیر ءَ گوشتگ، صوبہ ءِ 70 درسد علاقہ ءَ لین نیست، بلدیاتی گچینکاری گوں الیکٹرانک مشین ءَ بوہگ ءَ نہ بوتگیں گپے۔ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءَ گوشتگ، ملک ءِ معیشت دیم پہ بہتری ءَ روان اِنت، معیشت 5 درسد ءِ حساب ءَ دیمروئی کنان اِنت۔ آؤکیں 4 ماہ ءِ تہا کلدار ءِ بستار مہکم بیت، تیل ءِ نہاد ءُ گرانی کم بیت۔ سیالکوٹ ویل ءَ پد نیشنل ایکشن پلان ءِ سر چار ءُ ٹپاس کنگ ءِ فیصلہ۔ انسانی حقانی بنجاہی وزیر شیرین مزاری ءَ گوشتگ، اے وہدی سرکار ترندیں گامگیج بزوریت کہ چشیں ویل پدا پیش مہ باں۔ گورنر سندھ ءَ سندھ بلدیاتی ترمیمی بل ءِ سرا ایراد گپتگ ءُ واتر کتگ، گوشتگ ڈی ایم سیز ءِ ہلاس کنگ ءَ کوآرڈینیشن ءِ جیڑہ ودی بیت، میئر ءِ گچینکاری ءَ گوں چیریں بیلٹنگ ءَ کنگ ءَ کرپشن ءُ ہارس ٹریڈنگ ءِ راہ پچ بیت۔ سابق چیف جسٹس گلگت بلتستان رانا شمیم ءِ بچ احمد حسن ءَ گوشتگ، پیسریگیں چیف جسٹس پاکستان ثاقب نثار ءِ بابت ءَ منی پت ءَ وتی بیان ءِ سرا اوشتاتگ۔ رانا شمیم ءَ چہ وتی بیان ءَ بجگ ءِ حال راست نہ اِنت۔ آئی ءَ کدی وتی داتگیں بیان حلفی ءَ چہ مکن نہ کتگ۔ گوستگیں 24 کلاکانی تہا سندھ ءَ کورونا ءِ سبب ءَ یک نادراہی بیران ءُ 125 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی تہا 9136 کورونا ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ سندھ ءِ تہا کورونا ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 7627 ءَ سر بوتگ۔